عليڪ يا اهو ته احسن تي اهو احسن احسن صاف اچي نه يار. نو بيڊ ڪمينٽس هي لڳائڻ جي ڪم ٺيڪ آ يوٽيوب تي يوٽيوب تي مائي تي يوٽيوب تي ماڻي جوڙي پاڻ ائين دٻائيندي ائين دٻائيندي پاڻ اچي مان مونکي فريم ۾ ڇو رکيو اٿئي ڀلا تو؟ نه مان سوال ڪندس. ها پڇ. پڇ نه. چپ ڪر نه. ها پڇ پڇ. ڏي مائيڪ ڏي نه. سر ڇا حال آ؟ الحمدلله تان ٻڌايو. تان ڪلهه کان وٺي تان ڀلا فيوز فيوز ڏي ڇو. اسان فيوز نه ڪري تان اسان جا معتبر شخصيت هو. تان اگر ڪٽيون اسان کي سٺو ڪونه ٿو لڳي. آر جي مونکي هڪڙي پريشاني آ. هڪڙو مان تان اچان ٿو مان تان. ها پڇو. توهان کي سڀني کان وڌيڪ مارڻ ۾ سواء حاجي کان ٻيو ڪنهن کي مزو ايندو آهي؟ وڌيڪ گل کي. منهنجو تمام ڀلو موڊ آ اسان جي ٽيم ۾ هاڻي نثار ملاح آهي توهان کي سائين يندا ٿي ويندو نيسي ڪرڻو منهنجي هڪڙي پريشاني. هڪڙو منٽ ڀاء سلام ڇا حال آ؟ الحمدلله صفا خوش مزي ۾. حاجي ڏي مان ٿو ڀريان. سوال ڪهڙو ڪيان. مون کان سوال ئي وسري ويا. توهان جي ٽيم ۾ ڪچي مان ڪچو توهان جي ٽيم ۾ پڪي مان پڪو يقين ڪنهن تي آهي ته اهو گيم کٽرائيندو. توهان جي ٽيم ۾ ڀلا گهڻي مان گهڻو ريوائيو ڪير ٿيو آهي؟ هاڻي اسان هلون ٿا. ليڊر ليڊر ڏي اسان جي ليڊر ڏي ليڊر سان ته وڃي. وقار ڏي ڏي هڪڙو با مٿي ڪجان ليڊر سان وقار وقار وچال هيڏا نه نو ڪمينٽس سواء احسن کي ڇو ته احسن جي تو گلاب ڪونه ڪٿي. جي جو او اٿس. ڪنهن کي مارڻ ۾ مزو ايندو اٿئي. مان جنهن کي ماريندو آهيان مونکي مزو ڪونه ايندو آهي بس اهو ماريندو آهيان اڳيان اينيمي آهن اينيمين کي ٺوڪ. ڳاڙها ٽوپا ڳاڙها ڳاڙها. گلبا ڇا حال آ. خير دعا. خير دعا. هن جي وارن ۾ ڏسي مون کي ڪڪ ٿي ٿو پئي. اڌ ڇوري ٿو لڳي يار. هن کي ڇڏي ڏي هن کي ڇڏي ڏي. گلبا ڇا حال آ. آجي ايڪسپريشن يار ڇڏيو ڀلي. سمجهي ٿو ته ڇڏن ٿا. مان به سمجهي ويس. گل ڀيڻ ڇا حال آ. گيم کيڏندي گهڻو ٽائيم ٿي ويو آ؟ تقريبن ٻه اڍائي مهينا ٿي ويا. ٻه اڍائي مهينا جڏهن توهان پنهنجي ٽيم مان مطمئن آهيو؟ يس بلڪل. ٻي ميچ اٿو ڀلي. مان سمجهي ويس مان سمجهي ويس. سمجهي وئين نه. سڀني مان بيسٽ رانديگر مخالف ٽيم ۾ ڪير آ؟ منهنجي اندازن ته ڀاء صدام. اڇا. وري ٻي ميچ اٿئي. نو ڪمينٽس. ٺيڪ هي ان کان ڀاء صدام سڀني کان هنن مان ناڪام کلاڙي ڪهڙو هو؟ هاڻي هاڻي ته پڪ پڪ ڪئي وئي. اجي هوڏا هٿ نٿو ڪري سگهان مان. اڇا شاهنواز اسان هنن کي ڏنوسين شاهنواز هنن جي ٽيم ۾ آيو توهان کي ڇا چئي هي اڳتي هلي ڪري ڪجهه پوء ڇا اڪثر ڪري توهان ماريندا آهيو ۽ چڪري ۾ ٽي ٽي به ماريا اٿو چار چار به ماريا اٿو. اهو ته الحمدلله پاڻ تي فخر آ. فخر آ. سڀني کان وڌيڪ مارڻ ۾ ڪٿي مزو ايندو آ؟ يار اصل مزو جيڪو آ ڪنفرم ڪرڻ ۾. ڪنفرم ڪير ٿئي؟ اهو ڀلي ڪير به هجي ڪتو هجي ٻلو هجي ڪنفرم. مان سمجهي ويس هاڻي حيدر جي فرض. لولي ٿو پٽي تو ته لولي آ. توهان جي حساب ۾ پب جي جا چار خانا ادا توهان جي حساب ۾ پب جي جا چار خانا ڇا هنن کي پنج پب جي وارن کي ڇڏڻ گهرجن. ڇهه خانا پوء به وري برداشت ٿا ۾. ڇڏڻ گهرجن هنن کي خانا ڇو ته هنن ۾. پر توهان جي ليڊر چوٿين تي لڏو نه ڇپي ٻه ڏينهن پهرين. بس اهو هن جي طبيعت اهڙي. انهي گهران ماني ڪالهه ملي. اڇا اسان چار ٿي ويا پورا. جي جي. هلو بس بند. آجي ڳالهه وڃو. حيدرآباد ڇا حال آ؟ خير. توهان گيم گهڻو ٽائيم ٿي ويو آهي کيڏندي؟ مون کي 3 مهينا. 3 مهينا اڇا ڪنهن مهل توهان هن ٽيم ۾ ايندا آهيو اسان جي ٽيم ۾ به ايندا آهيو. ڪيڙو آ. يار سڌ ملاح. مخالف وقت واري ٽيم ۾ به آهي، حاجي واري ٽيم ۾ به آهي. حاضر واري ٽيم حاضر. ۽ نالو ڇا اٿس؟ مزو ڪهڙي ڍولڻ واري ٽيم ۾. دا مزو ڪهڙي ٽيم؟ ادا مان نه ياد. هلو کيڏو، هڪڙي ٻه گيم کيڏو. ادا ڪهڙو وڌيڪ ڪهڙي ٽيم ۾ مزو آيو؟ هلو کي ٻنهين ٽيمن. ڪالو.